فنو إير تي في مكتال تركوا ذكركم تعزبنا هم يتمسيون لو محمد سلسة حملة ساعة سدار لوه هجراون زيناتات هيزلكم قريبا زلوا خادي بعبدي مكتالكم بخبرنا عدم كفلما عرس زينا لوخ إيرترا برابعي أهبرا وعلا مولان لمعات مركز إيرترا زنتر مدرس ميعو بيت مرت سنكينة حلاين غلت عامت بقبرن كل حساب زمهرتهم 25 تمارو أمريغا أبزبا عن سبات تكاملت باريا وطرب على بسفحات مزوتر يسرح له أبزيناتات وزا من قصة أستراليا زمناو نايما كلاي رحبت ميسايلات كاب أمريكا قعدق مدب كم زلو حبيرو جرمن نمايات زوبا أركتيكت مراحبوك توافر مهانا فليتا إندونيسيا سعود عربن 27 بليون دولار زقمت نقدرون بالتحبار ككايدا تسلامي زرزر زينام رابعي هقرا وعلام ولان لمعت مالي اب اسبانيا تغانيعو ابزو على استساتف الاخ ايرتران مركز ايرترا زنطر مدره اسمعي له بزعبا زن استدالو صبصب بيتروس منقس كوربايو بقواميت امباسادر اب حبرات هاجرات ويزرو صوفيا تصفى مريم استمرحلو خيرترا بكلت حمله اب سيفيا اسبانيا استغانعه رابعي اهغرا وعلى مولان لمعات مدرس ميعو امباسادر صوفيا اب مدرا نحايلو منغستات بوند دما نتن اب تحت درجه معباله زركب هاجرات معباله قداي بوليس تراي زيكونه ناي هلاو قديتا كم زغونه بمتكاس دخنت موغادن وحسنت مغبي مرغاصن ناي قدامنت كم زغونه بريها እዚ ብድሆታት እዚ ድማ ውፅኢት ናይቲ ቁልጥፍ ቆላሕታ ዘድልዮ ዓሚቕ ቅርጻዊ ዘይምዕሩይነትን ስርዓታዊ ምህማሽን ከም ዝኾና ነፂራ ሎሚ ብድሆ ኮይኑ ዘሎ ልምዓታዊ ኩንነት ኣዝዩ ኣሻቓሊ እዩ ዝበለት ኣምባሳደር ሶፊያ እቲ ብድሆታት ክንዮን ናይ ምወላጋግ ከም ዝኸይድ ብምጥቃስ ዝበዝሐ ካብቲ ኣብ ምምዕባል ዝርከብ ቁጠባታት ገና ኣብ ዕደናን ሰደድን ዘይተመስርሐ ተፈጥራዊ ጸጋታትን እታው ክቡር ኢንዱስትሪያዊ ንዋትን ዝተመርኮሰ ኮይኑ ስለ ዘሎ እዚ ዘይተመጣጣንን ንዘቤታዊ ምዕባለ ሓሊኹ ዝሕዝን ቁጠባዊ ኩነታት መቕያሩ ግድነታዊ ከም ዝኾነ ኣስሚራትሉ ኣብ ምምዕባል ንዝርከብ ቁጠባታት ዘጋጥም ዘሎ ናይ ቴክኖሎጂ ምትእስሳር ዕዳጋታት ከምኡውን ንዋሕዚ ኣገዳሲ ፍልጠትን ምህዞን ዝገትእ ስርዓታት ዋንነት ኣእምሮን ካልእን ጸገማት ጠቒሳ ድማ ብዘይ ምዕሩይ ምትእትታው ምዕቡል ቴክኖሎጂ እቲ ገስጋስ ክስጉም ዘሎ ተኽእሎ ጸቢብ ከም ዝኾነ ኣብሪሃ ኣብ መወዳእታ ኣምባሳደር ሶፊያ በይናዊ ቀጻዒ ስጉምትታት እንተላይ እገዳታት ከምኡውን ፖለቲካዊ ድፍኢት ዘለዎ ንግዳዊ ዕንቅፋታት ንልምዓታዊ ገስጋስ ዝዕንቅፅን ንኣህጉራዊ ሕጊ ዝጥሕስን ከም ዝኾነ ብምግላጽ ብኣጠቓላሊ እዚ ብድሆታት እዚ ኣብ ኣህጉራዊ ገንዘባውን ቁጠባውን ትካላት መሰረታዊ ምምዕርራይ ንምግባር ተባዕ ስጉምቲ ከም ዘድሊ ኣስሚራትሉ ኣብ ከተማ ኣስመራ ተዶኪና ትርከብ ቤት ትምህርቲ ስነኪነት ሓላይ ንክልተ ዓመት ብዓውዲ ቴክኖሎጂ ኮምፒተርን ዝርጋሕ መርበባትን ብግብርን ክልተ ሓሳብን ዘምሃረቶም 25 ተምሃሮ ሎሚ 3 ሓምለ ሰርቲፊኬት ኣመሪቓ ዳይሬክተር ቤት ትምህርቲ መምህር ራጓኤል ተኽለ ኣብ ዝስምዑ ቃል መንግስቲ ዝገበሮ ገዚፍ ወፍሪ ቤት ትምህርቶም ዘመናውን እዋናውን መሳርሒታትን መምሃሪ ንዋትን ትሕተ ቅርፅን ብምዕጣቓ ብቑዕ ሞያ ዝዓጠቐ ዜጋ ኣብ ምፍራይ ኣበርክቶ ትገብር ከም ዘላ ገሊፆም ኣብዛ ዓመት እዚ ኣብ ቤት ዕዮ ፅርበት ሓፂን ዝነበረ መሳርሒታት ሙሉእ ብሓድሽን ዘመናውን ተተኪዩ ናይ ቀዳማይ ዓመት ተምሃሮ ተቐቢሉ ከምህር ምሕጋዩ ብምጥቃስ ቤት ዕዮ ፍሪጅን ስርዓተ መዝሓልን መውዓይን ኣብ ቀረባ እዋን ከም ዝጅምር ኣብሪሆም ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ቴክኒካውን ሞያውን ትምህርቲ ኣቶ ተስፋይ ሲም ብወገኑ ምዕቡል ዓያይ ጉልበት ኣብ ህንፀት ሃገር ዘለዎ ኣገዳስነት ርድኡ ስለ ዝኾነ መንግስቲ ኣብዚ መዳይ እዚ ገዚፍ ወፍሪ ክገብር ምፅንሑን ምህላውን ብምሕባር ተመረቕትን ሕብረተሰቦም ብተወፋይነት ከገልግሉ ዘለዎ ፅኑዕ እምነት ገሊጹ ወኪል ተመረቕቲ ድማ ኣብ ዝቐሰሞ ፍልጠት ኣብ ዝተመደብዎ ቦታ እጃሞም ንምብርካት ድልዋት ምህላዎም ኣረጋጊጻ ኣብ መወዳእታ ልዑል ነጥብን ዘምጡ ተምሃሮ ሽልማት ተዓዲሉ ቤት ትምህርቲ ስነኪነት ሓላይ ካብቲ መስረት 652 ተምሃሮ ከም ዘመረቐት ሰነዳታ የነጽሩ
ባህርያዊ ፀረ ባልዕ ኣገዳስነቱ ዕዙዝ ስለ ዝኾነ ሓረስቶት ዞባ ዓንስባ ብሰፊሑ ክጥቀምሉ ምእንቲ ይስራሕ ኣሎ። ወኪል ኤሪና ኣልማዝ ወልደ ገብርኤል ዘዳለወቶ ዜናዊ ፀብጻብ ቀፂሉ ቀርብ እዩ። ባህርያዊ ፀረ ባልዕ ኣብ ምክልኻል ተኽሊ ዕዙዝ ኣበርክቶ ስለ ዘለዎ ሓረስቶት ብዕቱብ ክጥቀምሉ ኣብ ጨንፈር ሕርሻ ዞባ ዓንስባ ሓላፊ ኣሃዱ ጥዕና ቡቕሊ ኣቶ ዜናዊ ዕቑባብ ኣዘኻኺሩ። ተኽሊ ኣብ መስርሕ ዕቤታ ብዝተፈላለየ ባልዓት ሕማማትን ፃህያይን ክጥቃዕ ከም እትኽእል ዝሓበረ ኣቶ ዜናዊ ንምክልኻል ተባሂሉ ዝንፀቅ ቀመማዊ መድሃኒታት ተፃዋርነት ናይ ምጥራይ ተኽእሎ ስለ ዘለዎ ሓረስቶት ውህድን ባህርያውን ኣገባብ ምክልኻል ባልዕ ክኽተሉ ኣተሓሳሲቡ። ውህድ ምክልኻል ባልዕ ምጥቃም ባህርያዊ ፀረ ባልዕ ኣብ እዋኑ ምፅሃይ፣ ምድኳዕ፣ ነቕሊ፣ ግቡእ ምሕደራ ማይ፣ ምቅያር ዘርኢ፣ ዋህራር፣ ፅሬት ተረፍ ምህርቲ ከምኡውን ጽሩይን ምሩፅን ዘርኢ ምዝውታር ካብቶም ኣድማዕቲ ሜላታት ምክልኻል ተኽሊ ከም ዝኾኑ ኣረዲኡ። ክንጥቀታውና ናብ ቀመማዊ ፍወሳ ተኣቱ ብዝተፈላለዩ መገድታት ምሳና ዘሎ ብዝተፈላለዩ ባህላዊ ክኾን ይኽእል እዮም ትብሎም ዘለኹ ስነ ህይወታዊ ክኾን ይኽእል ተጠቒምካ ነቲ ባልዕ ምጥፋእ ወይ ንምጉዳት ትጥቀመሉ ሜላ እዩ ማለት እዩ። ዘምፅኦ ሳዕብዮን ጎድና ፀገምካ የለን ኣብቲ ከባቢ ማለት እዩ። ስለዚ እትዮም ትጥቀመሎም ሜላታት ታዮም ሓደ እቲ ባህላዊ ምክልኻል ማለት እዩ። ባህላዊ ምክልኻል ክንከለና ሕጂ ተሓረሳይና ኩሉ ኣሎ ምስኡ ባህርያዊ ድኹዕ እንዶ ኩዕካ ብትቡ እቲ ተኽሊ እንታይ ይኸውን ዝያዳ ተፃዊሩ ይዓቢ ዝኾነ ሕማም ባልዕ መውፃኻ ክፃወሩ ይኽእል ነቕሊ እንድሕር ነቒልካ ኢኻ ነቕሊ እንታይ ይብሎ ነቒልካ ብግቡእ ነቲ መሬት ዘሎ ባልዕ ንፀሓይ ተውፅኦ ኣለኻ እጎድል ኣሎ ኣብ መሬት ዝነብሩ ባልዕ ኣለዉ ንፀሓይ እንድሕር ገምፂልካ ተጉድል ኣለኻ እዚ እውን ሓደ የጉድለልካ እዩ። ካልእ ምሕደራ ናይቲ ማይ ከዓ ግቡእ እንድሕር ሂብካዮ ፍላይ እንድሕር ናይ የላጅ እንድሕር ኮይኑ ብግቡእ ማይ እንተሂብካዮ እውን ባዕሉ እውን ሓደ ካብቲ ሜላ ምቅያር ዘርኢ ከዓ ሓደ ባልዕ ንሓደ ተኽሊ ትፈትዎ ኣሎ ናቱ ትፈትዎ ተኽሊ ኣለዎ ሎም ንድሕር ዘሪእካዮ መሸላን ኣብነት ንዓመታዊ ስናይ ክዘርእ ኣለካ ወይ ኮሚደረ እንድሕር ጌርካ እዚኣ ዓመታዊ ዒፉን ገለ ክዘርእ ኣለካ ምክንያቱ ኮሚደረ እንድሕር ደጋጊምካ እቲ ሕማም ኣብኡላ ሕጂ ሕጂ ቀይር ኣለካ እዚ እንድሕር ቀይርካ ሕጂ እንታይ ትገብር ኣለካ ነቲ ሓደገኛት ናይቲ ባልዕ እንዳጎደለ ይመፅእ ዘሎ ማለት እዩ። ከምኡ ከዓ ዋህራር ኣዝናይ ከም ዝራ ማለት እዩ ጥረታት ምስ ቅባእ ናተሪካዮ ሕጂ እሱ ይተሓጋገዝ እዩ። ምልዓልን ምጉዳልን ክሊማ ኣብ ምርባሕ ባልዓትን ሕማማትን ዓብ ፅልዋ ከም ዘለዎ ዝሓበረ ኣቶ ዜናዊ ብፍላይ ምብርታዕ ሙቐት ንምርባሕ ሕማማት ስለ ዝሕግዝ ሓረስቶት ቀፃሊ ነቕሊ ከካይዱ ተላብዩ። ንተኽሊ ጠቐምቲ ዝኾኑ ባልዓት እውን ከም ዘለዉ ብምሕባር እዞም ባልዓት ኣብ መስርሕ ዕቤት ተኽልን ምጥፋእ ሃሰይቲ ባልዓትን ዓብይ ኣበርክቶ ስለ ዘለዎም ኣፍልጦ ሓረስቶት ንምብራህ ቀፃሊ ከም ዝስራሕ ገሊፁ። ናይ ሓልሓለ ፈታቱን እዮም ንኸራብሕዎ ምፍቱን እዮም ኣራቢዖም ክዝርግሕዎ ኣብ መስራሕ ኣሎ ፈታቱን ኣሎ ንሕጂ ፍተን ነርኩም ታት ኣሎ ግን ኣብቲ ዝለት ዘይበፅሓና ኢና ግን ፈተናታት ይካየድ እዩ ማለት እዩ። ነቲኦም ዘለዉ ንኽስስኑ ራቢሕካ ብገለ ትዝርግሖም ኣብቲ ፊልድ ናትካ ማለት እዩ ወይ ሕርሻ ናትካ ብመልክዕ ከንሶም ቋፅሩካ ኾኑ ማለት እዩ። ስለዚ እትዮም ዘለዉ ምሳና ሃይድን ንሓረስቶት እናላለና ከምዚ ባህላዊ ምክልኻል ገብሩ ከም ዘለዎም ንኽስስኑኖም ኣብ ታሽሚና ዘለና ማለት እዩ። ዝያዳ ተሓረሳይ ዳርጋ ኣፍልጡ ንሓን ዝኾነ መፃሎም ዝዓብኦም ማለት እዩ። ኬሚካላዊ ፀረ ባልዕ ኣብ ከባብን ጥዕናን ዘውርዶ ሃስያ ከቢድ ስለ ዝኾነ ባህርያዊ ፀረ ባልዕ ከም ፃዕዳ ሽጉርቲ ፍረን ቆፅሊ ሜምን ከምኡውን ካልኦት ትሕዝቶታት ብሚኒስተር ሕርሻ ተዳልዮም ንምትእታው ኣብ መስርሕ ከም ዘለዉ እውን ኣፍሊጡ። ኣብ መወዳእታ ኣቶ ዜናዊ ኣብ ቡቕሊ ዝረኣዩ ባልዓት ንምጥፋእ ኣስተምህሮታት ምሃብን ሓደስቲ ርኽባታት ሓለዋ ጥዕና ቡቕሊ ንሓረስቶት ምሕባርን ኣካል ስርሖም ከም ዝኾነ ኣረዲኡ። እዚ ዘለናዮ እዋን ማሕረስን ክራማትን ብምዃኑ ሓረስቶት ኣብ ባልዓት ዘለዎም ኣፍልጦ ብምብራህ ብኣግኡ ዘድሊ ምክልኻል ከካይዱ እዮም ክኢላታት ዝምኽሩ። ምስተኣላይ ኤፍሬም ተስፋ ብርሃን ኣልማዝ ወልደ ገብርኤል ካብ ኣገልግሎት ዜና ዞባ ዓንስባ ከረን። ኤርትራዊ ማሕበረሰብ ኣብ ሽወደን ብሜላ ስዒርካ ምውፃእ ብዝብል ኣርእስቲ ኣብ ሌላ ምስጋር ተመክሮን ዕውታት ኤርትራውያን መንእሰያት ዝተተኮረ ንጥፈታት ኣብ ስቶክሆልም ክውድብ እንከሎ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ድማ ንኤርትራውያን ተቐማጦ ጀባን ከባቢያን ሰሚናር ኣካይዱ። ከካብ ቦትኡ ዝበፅሓና ሓበሬታ መልክዕ ፀብፃብ ተዋሂዱሎ ግረ መስቀል ገረስ ጌር ከቅርቦ እዩ። እቲ ካብ ኣስመራ ክሳብ ሆስቢ ዝብል ብማሕበረኮም ሆስቢ ቪስታ ኣካላት ዝተወደበ መደብ ኣብ ወፃእ ዝተወልዱ መንእሰያት ብማሕበረኮም እናተኣልዩ ኣብ ትምህርቶም ሃገራውነቶም ምዕቃብ ኤርትራዊ ባህሎምን መንነቶምን ዕውታት ኮይኖም ክወፁ ንዝተኻየደ ፃዕርን ውፅኢቱን ንምንፅብራቕ ዝዓለመ እዩ።
أبو محبر كومات يوناس تسفاي محبر كومات بزقبر أصعري أب كل موياتات بدرجة لعلم عرقز تمرقوا تمرامرتي دكتورات انجينيرات كإلاتات تكنولوجي كمبيوتر سرحتنيتات بانك تتأمت سبورتاويانن بوليتيكانيتاتن كوموسنة أبنيتات فريم كمزلو بمقلاز اتمدب كم مرأيات وسيدو ناب كلن إيرتراويان محبر كومات نمسقار كم سر حبيرو كاب ودبتن ايت مدب منسي روبيل تخله نتراس درابيتاتن محبر كوماتن اب مملمال بقع فلت الزعات هاجراو منسي بمتقاس اتم امويوم عوتاتن هبر من منسيات حبن هاجر كم زخونو غليصو ابتا اغاطامي دكتور حبن مغوس كيلا مهزن موفارن سراح سابيلا تمسغن كيلا مدلاو مدبات تلفزيون سيمونا ابراهام سنطبباوي سمعون ماتيوس سبورتنيا باولوس يوحنس كيلا ارتعت فيلم تدرس غويتو امن مهور دجن ملسن تمكر ما كفيلام كان مسرتي محبر كومات هوسفي فيستا اكالا ممهر قبري وت ابراهامن قشي ازرا قبر مدهن دما ني امسرتا محبر كومن زحلفو مدرخاتن كمون اب ربحتات مطرناف اب محبر كومن صلو اب هاغراونتن زتكوره مبرهي اقربام اب بنبر او هادي شماغل بعالات اب اسكندنافيا اتو عالم تخل غرغيش اب زهاب قال نبلص زيغخا بمللاين افلطو بمهابن نمنسيات تمكرو مقسام اقداس مدب كم زخونه بمحبر اب فستيفالات عتب قلحتات وهيبو كم سر حلو ارغاغيصو بخلو قندما امباسادر ايرترا اب ريبابليك دوب السودان اتو يوحنس تخلي ميكائيل ب28 سنه ني ايرتراويان تقماطو جوبان كبابيان سيمينار كايدو في ام برخ نقحات زتكور سيمينار اب تاريخ مسرح نصت الاولاوي هاجرن اواناو غداياتن زتكور ينيرو تماسس السيمينار اقدمو نبرتي واون اويلن تخايدو منبارو اتي زبصحن حبريتا افليطو أبلات محدار زوبا ماكلن جنفر سامادي سراتنيا زوبا ماكلن تحستو هاجراو بانك دم نمسسان نخل ايجزيب تورنوف زو سدو تبقسو بسلسة حملة 4 خرج الدم لكيسوم بولنتاو لكس دم زي تكا هيوت ندحن زبلو لقستي لعلة تلقسو دم ترخبونا حلنا عقبت كم زعب حبيرام ملقاس دم زاوعي زيد ليو سناي تكبار مخانو بمتقاس كونتات عنا خان فلاتون حقا زخم زخونا وسيخم قليزوم كاب هاجراو بانك دم إيرترا نرسال حسمان بوغنو بولنتاوين زكايد مدبات أقداس النوت العل كم زخونا بمتقاس نتابوان كرامات زر حزرات نملا كل مشارقتي ترؤم كبركتو تمحجينو أمنو زباتات عرزانا عردتن بمهنيات 10 سنة مع السماعات سرحنيات منقس زواتو أستاذ 300 شيح نافا نسدرا سوات مقارحو بز مسرت أمنو زبا عرزا 250 شعاتن شيحن 500 نافا 20 شعاتن سدرا سوات نفس وكفن 500 نافا 5 مقارحة أبومبر ودابت سرحنيات منقستي أبتنو زبا ممر فسا إيوب قليتون أمنو زبا غردتهم تمساسالي خاب سرحنيات منقستي نبرت سلسة محدرات كبابي كتما غردتن سبت أقان استبركته لعلي 240 شيح نافان 230 سدرا سوات كم تخفافة وكل إرينا حبيروم أتب محدار نستل اللي أسدرا بيتاست مغارح جنزب 200 شوعات شيحن شوعات 200 نافا كاب سرحنيات منقستي 10 شيمون تشيح نافا خاب نبرت محدرات كبابي حادة سلسة 4 كتما غردت استرفة 15 شيح نافا دما كاب قبار سناي استبركته مخانو تفليت له زوركم تعذبت السعب زينات توصاي دقيمنا نمكتالكم بخبرنا عدم زينا وصاي منقسط أستراليا حدن ب3 بليون دولار زقمت زمناوي ناي ماكلاي رحبت ميسايلات كاب أمريكا خدق مدب كم زلو حبيرو السقمتي أكال نايت وتادراو عغمن محيال زعلم مدب كوينو هاقرو وتادراو زايتاتا كب نبال زاتو تمبصعاد انصبار كم زخونه منستر مكلخال أستراليا لو مسلسة حملة فليتوم نت ميسايلات نفرت وقا هاقرو حساب 500 كيلومتر رحيقهم نزركبو علاماتات نموكع تقملو كم زخونه اتي منستري توساقي انزيروم قدما منستر أستراليا أنتوني ألبانيز أبز حلف عمد كاب هاقرات أوروبا أمريكان 47 بليون دولار زقمت استراق ميسايلات معداق قال كم زاتوز في اليوم أستراليا استراقا سامارينات مشمات زخل تتوعل أبتشن 21 مس أمريكان بريطانيا كم اتفرارمت وناير ساعن توتادراو مدبات أبزوبا إسيا باسفيك تفتيرون زلو تتاونو تادراو قلولاو مليسو كقادو دوخم زغل ناي قربا تعذب تغتنقو زاني حميم
جرمن نمايات زوبا أركتيك مراخ وقف توافر مخانا منستر مكلخال تهاجر بوريس بيستوريوس أفليتوم منستر بوريس بيستوريوس أبزهابو مجلسة هاجرو خبز عمد الجميرة بسمينا وأتلانتيكا وكيانوسن زوبا أركتيكتن وتهدره اللاوئة قم ترقاقز حبيروم تسقمتي ملسة قبرنايتي أبت زوبان عبيز خيد زلو تهدره اللاون سقاتات روسيا كم زخونة أتا منستر بتوساخي حبيروم بزي كازي كدان سمين أتلانتيك نيتو أبت زوبان زكايدو مكسقاسات أحيلوهم زلوز في اللتيوم نتمنك سقاس بعتوب تكاتاتو لهم زلات تقلت روسيا أبتزوبات تاون قطباون ربحاتاتان مسمار توسخي وتادراو أهدوهم توافر أبز حلف ورح مقابيت محبارات ذكريوم سأتان رحنة أكبابن زوبا أركتيك محاس أبكي شحين جاعة ميتين ساعين شردشان استخدم أهقراو السمع ببوانو إنا تتحسخ متروحيهم زبطاوات زردوم زوبا أركتيك بعقور بحرياوي غازن ندادن هابتام مخاني زقلات إندونيسيان سعود عربن 27 بليون دولار زقمت نقداو متحبار ككايدات اسمامعين اتن استفلالي صلاتات زملكات سمعات بناي قلت كالات كلتين هاجراس تغتم خوينو نعودتات ساعات اندستريتات بتروكيميكال ندادن تكنولوجي تعنان زاد تقاليليوم بريزيدنت إندونيسيا برابوو سوبيانتون ورئيس عرات سعود عرب محمد بن سلمان تمالغ للتحملة بكتمات جدة بزكايد وركب نتسمع بحقوس كم تقبلو قليزهم بزي كازو خلتي امراحتي كل مدايا وخلتا او متحبار بحافشات زلاتات وفري نقدن ديجيتال او طبان دما بفلاين مسفح كم سرحو رقاقيتهم توساخي ممكات شبران سايبراو متقعتن حويسو ام كل خالن تقطان زكايد متحبار نمدلدال تسمامي عمالهم إذا خمزيلين كله خلتي امراحتي على ما بدوهتات مقلال اب كم جل عسرا ودب اسلاما متحجاز اهغرا مع كان جنزبن انقصاص شارع زي بلن هاجراتن زكايد متحبار معزاز اقداس مخانو اسميرا ملو اب اندونيسيا بزقات ما حدقا متحل جالبا بحدو شدش سوات كموتن كلو 32 داهم كم استفى نسمزس في لاو دحنه تهاجر بمتقاس مع كنا زينا قالحن تحدقا 65 سوات سافيرا زنبرت جالبا ناب دسيت بالي اب تغعزلو زنبرت وان كم زقاتمه يزحبر زلوم احدو تاسي بلاو دحنه تهاجر قدايات ناي مد لاي سرحيتي كايدهم زلو زحبروتهم سمزي زاغيت 29 سوات بهوت كدحنو خمس خالو قليتهم تنك تحدقا من نصار مرمرا كواي كايد نتلو حما كنتات اير زسعبو خون كم زخيل جن افناو قمتات اللوم أستاذ 17 دسيتات أبزلوا إندونيسيا حدقاتات متحل جالباب تدقاقا مخم زقاتمن بسنكو سباون واتاون كساراتات كم زوردن تبتوات يحبرو منقسي إيران بخل أير مأكلاين معربان كفال هاقرون زكايد أهقراوي براتات أقيدوم توساني هلو كنتات تان دحنة نايت هاقر أبقمت متاو كم توسده أفنيا من يسر المعات كتمان ترقياتات حبيروم بزي كازي بخل أير سميناون دوبان كفال إيران زكايد وشتاوي أهقراو براتات كوكوالت سوسيدو تسأنح سقوم تخم تناوحة أتا أفنيا توسخي قليت اللهم يخون بر مبرغاو خفال كل أير إيران وشتاون أهقران براتات كوت كوينو خمز غتسل تفليت اللهم إيران بعشر 3 سنة بإسرائيل دحر استفدت من لامت كعتي كل إيران أي معتاو سقمتي كم زو سدت أير ساعن بريزيدنت أمريكا دونالد ترامب قبل على فريات فيتنام وسينو تنحت وسخ قرص المقدال مستهاجر أب حدش نقداو السمع كم تبز حفليتهم مسألة السمع هاجرو قبل على إتاو فريات فيتنام ناي 10 ميتاوي توسخ قرص كابسال سيتا هاجرات من قد فيتنام نزل لاق نبرد دما ناي 4 ميتاوي توسخ قرص كم تخفل بريزيدنت ترامب أما محبراو من رقبيتات أبزرق حوت صحف قاليتهم يخون مبر فيتنام قبل عليه تاو فريات أمريكا زخون عينت كرز كم زي تخفل بريزيدنت ترامب توسخ حبيروم بريزيدنت ترامب عم جمرة زحلف ورح ميازيا كاب زخونة هاجر ناب أمريكا بلعل زاقات فريات توحدة كاب 10 ميتاوي زجمر توسخ غرز كم زو سنن كساب تشعت حملة تقوار وخون مدب كم زلون فلتيوم بتسقمتي قبل على سدد فريات فيتنام ناب أمريكا 40 ميتاوي توسخ غرزيو توسينو تانيهم علما بريزيدنت ترامب نقداو معورينات المرقات مخانكو انت تقلته اتسقمتي علماو نقداو زي مرقاء كم سفتر كيلاتات كتبا كتنقو تنحي مالو تونيزيان عمانن نفس فلالي عودتها زكايدو متحبار مدن فعز علمه حبراو مدب سراحة صديقن استحبره منيستر قدات وزاء تونيزيا محمد علي نفتين منيستر قدات وزاء عمان سيد بدر بن حمد البوسعيدن تمالي خلطة حملة اب كتما تونيز اب زكايدو ركبيهم اب تركب كلتي موغنات اب تسطات عنا تمرتي تحدث ساعات وحسنات مقبي نقدي فتحن تكنولوجي من رخبيتات زا مسلو عودتات زكايد متحبار معباي اب زحقوزو من قدتات زتيوم منيستر قدات وزاء تونيزيا بزهابو مقلزي عودات منيستر
ጉዳያት ወፃኢ ዑማን ናብ ቱኒዝያ ክልተኣዊ ዝምድናታት ዝያዳ ንምድልዳል ንዘሎ ድሌት መራሕቲ ክልቲአን ሃገራት ዘንጸባርቕ ኮይኑ ኣብ ዝመጽእ ወርሒ መስከረም ንዝካየድ ምብጻሕ ቀዳማይ ሚኒስተር ዑማን ናብ ቱኒዝያ መንገዲ ዝጸርቕ ከም ዝኾነ ሓቢሮም። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዑማን ብወገኑ ክልቲኦም ወገናት ኣብ ዞባውን ኣህጉራውን ጉዳያት ብምምያጥ ዞባዊ ጸጥታን ምርግጋእን ንምርግጋጽ ህሉ ብድሆታት ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ከም እትረዳድኡ ሓቢሩ። ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ኡርሱላ ቮን ደር ላይንን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቻይና ዋንግ ዪን ትማሊ 2 ሐምለ ከተማ ብራስልስ ኣብ ዘካየድዎ ርክብ ክልተኣዊ ምትሕብባር ንምዕማቕን ዓለማዊ ብድሆታት ብሓባር ምፍታሕን ድልውነቶም ኣረጋጊጾም። ሚኒስተር ዋንግ ዪ ኣብ ዝሃቦ መግለጺ ጂኦፖለቲካዊ ኩነታት ዓለም ዝተሓላለኸን በዳህና ኮነ ኣብ ዝመጻሉ ዘሎ እዋን ቻይናን ኤውሮጳዊ ሕብረትን ዝምድንኦም ከሒሉ ሓድሕዳዊ ምትእማን ከዕብዩ ከምኡውን ዓለማዊ ዘይምርጋእ ንምፍታሕ ብሓባር ክሰርሑ ከም ዝግባእ ገሊጾም። እቲ ኣብ ቀረባ እዋን ዝካየድ ኣኺባ መራሕቲ ቻይናን ኤውሮጳዊ ሕብረትን ናብ ወሳኒ ህሞት ዝካየድ ዘሎ ምዃኑ ዝገለጸ ሚኒስተር ዋንግ ዪ ቻይና እወታዊ ውፅኢት ናይቲ ዝካየድ ዋዕላ ንምርግጋጽ ምስቲ ሕብረት ክትሰርሕ ድልውቲ ከም ዘለኣ ነጺሮም። ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ብወገና ኣብ ቀረባ እዋን ዝካየድ ኣኺባ መራሕቲ ኤውሮጳዊ ሕብረትን ቻይናን ክልቲኦም ወገናት ብሓባር መበል 50 ዓመት ምስራት ዲፕሎማስያዊ ርክብ ንኽጽምብሉ ዝበለጸ ዕድል ዝፈጥር ምዃኑ ገሊጻ። ኤውሮጳዊ ሕብረት ምስ ቻይና ርጉእን ሃናፅን ዝምድናን ንክልቲኡ ዘርብሕ ቁጠባውን ንግዳዊ ምትሕብባርን ንምዕባል ድሉ ከም ዘሎ ጠቂሳ ድማ ክልቲኦም ወገናት ክሊማዊ ለውጢ ዝርከቦ ዓለማዊ ብድሆታት ንምምካት ብሓባር ክሰርሑ ከም ዝግባእ እውን ኣተሓሳሲባ። ተወሳኺ ኤውሮጳዊ ሕብረት ንፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዎ ጽኑዕ ደገፍ ደጊማ ኣረጋጊጻ። ዜናታት ምዛም ኣርእስታት ዜና ክደግመልኩም። ልኡኽ ኤርትራ ኣብ ራብዓይ ኣህጉራዊ ዋዕላ ምወላን ልምዓት ንመርገጺ ኤርትራ ዘነጽር መደረ ኣስሚዑ። ቤት ትምህርቲ ስነ ኪነት ሓላይ ን2 ዓመት ብግብርን ክልሲ ሓሳብን ዘምሃረቶም 25 ተምሃሮ ኣመሪቓ። ኣብ ዞባ ዓንሰባት ተጠቃምነት ባህርያዊ ፀረ ባልዕ ብስፍሓት ምዝውታር ይስራሕ ኣሎ። መንግስቲ ኣውስትራልያ ዘመናዊ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይላት ካብ ኣሜሪካ ክዕድግ መደብ ከም ዘለዎ ሓቢሩ። ጀርመን ናብ ማያት ዞባ ኣርክቴክት መራኽቢ ውግእ ክትወፍር ምዃና ኣፍሊጣ። ኢንዶኔዥያን ስዑድ ዓረብን 27 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምትሕብባር ከካይዳ ተሰማሚዐን። ባርከ ዝኸርኩም ተዓዘብቲ ሓፈሻዊ ዜናታት ኣብ ተዛዚሙሎ ስለምክታልኩም ነመስግን ምስ ተረፍ መደባትና ንሓድገኩም ብወገና ብሩኽ ምሸት።